کیچ، کیچ بات ناں کہ تربت۔ تربت ءَ اغوا برائے تاوان ءِ بگیری ءَ گوستگیں روچ ءَ یک پریس کانفرنس ءِ دیما گوست۔ چوشکہ سیاسی مردمانی بیواری ءِ وہد ءَ پہ وتی نپ ءُ سیت، ٹیکہ ءُ مراعاتاں پریس کانفرنس کنگ یک ربیدگے جوڑ بوتگ کہ چہ ہمے ربیدگ ءَ مئے وڑیں احوالکارانی چاہ ءُ پانی در کیت۔ اگاں ناں، اے ڈیجیٹل دار ءَ ہر یک پارٹی ءِ جند ءِ پیج ءِ فالوورز ہمینچکاں کہ مئے وڑیں درزنے صحافی یکجاہ کن، انگت ہوں آ کد ءَ نہ باں۔ بلے سیاستدان کہ دابو ءُ ٹیکہ دار بہ باں، گڑا آیاں کئے سرپد بہ کن کہ دروگیں اوگام، بٹاک ءُ پہ زر توسیپ ءُ ستا ءَ ابید ہم گوں لس مہلوک ءَ وتی سیادی ءِ مہکم دارگ ءَ سوشل میڈیا ءِ بلاہیں کردے۔ ہیر، آ پرہجوم پریس کانفرنس ءَ من انچائیں پریس کانفرنسے ءِ وڑا اگنور کت، بلے تربت پریس کلب ءِ احوالکارانی یک نیادے ءَ لاچار کت کہ سرجمیں معاملہ ءَ بچاراں۔ کیچ ءِ شہید فدا چارراہ سیاست ءُ گہگیری ءِ دل اِنت۔ کیچ شعور ءُ زانت ءِ قبلہ اِنت۔ بلے اے سیاسی دلبند ءُ زانت ءِ قبلہ کیا بیوروکریسی ءِ اڈا جوڑ کتگ؟ سیاسی پگرانی تہا ٹیکہ ءِ رمیز کیا جاہ داتگ؟ ٹوکن صحافت، ڈی سی گری، ڈی سی ءِ کارگس ءَ منجاری ءِ کلچر کیا ودینتگ؟ ہمے یکیں بیان کہ 10 ءُ 12 سوشل میڈیا پیجاں یکیں وڑا پوسٹ کنگ بیت کہ ڈی سی کی کوششوں سے پلانی بازیاب۔ کسے ءَ جست کتگ کہ گڑا اغواکار کئے آں ءُ چہ کجا بازیاب؟ اغوا برائے تاوان ءَ پیش کیچ ءِ پرزند ٹک کنگ ءُ کشگ ہم بوتگ اَنت۔ پدا آوار جنگ ءَ رند پیشی ءَ ہم برگ بوتگ اَنت ءُ پدا ہم کشگ بوتگ اَنت۔ بلے پرہجوم پریس کانفرنس کجا؟ فدا چارراہ ءَ پہ سرے جنگ ءَ اے پریس کانفرنس کنوکاں وتی سر شات نہ بوتگ اَنت۔ اے درچ کہ ٹک کنگ ءُ کشگ نہ اوشتاتگ، اے اغوا برائے تاوان ءَ ہم نہ اوشتی۔ بلے ہئو، اگاں چہ بیوروکریسی پرستی، ٹوکن صحافت، ٹیکہ ءُ اسکیم ءَ در نہ کپتیں، گڑا کیچ بہ بیت یا پنجگور، گوادر بہ بیت یا لیاری، باندا گنگوار ہم کئیت۔ کیچ وتی بچانی پہریزگ ءُ پد جنگ ءَ سرجم ءَ در کئیت۔ انچو در کئیت کہ چو شہید فدا چارراہ ءَ در اتکگ۔ بلے سروکاں مٹ کن بچار، بوت کن کیچ ءِ پیسلہ ہمیش اِنت کہ آ چہ ٹوکن صحافت، ڈی سی گری ءُ ٹیکہ ءَ وتا گستا داری۔ بوت کن کہ سروک ءِ سر بوگ بے سری ءُ بے بھروسہی ءِ سبب اِنت۔ روانک ءُ پریس کانفرنس ءِ سروکی مٹ بہ بی، گڑا سر درکایاں ءُ الم درکایاں۔ اگاں ناں، پلانی کی کوششوں سے بازیاب ستر پوسٹ کنگ بہ بی، بلے اے جست انگت پش کپیت کہ گڑا اغوا کس کی کوششوں سے؟